یاد ہو سی ابو میرا تھیا تقریباً 55 چھوجا برس تھیا اتو 65 جنگ تھی گئی 65 جنگ تب ابا ہال جنگ جنگ شنگ پیچھا پیچھا ودا رہی اگانا گیا 72 والی جنگ گئی نا ور کے مرے نا بھائی 72 والی جنگ تھئی نا ابے انڈیا دے ترائے فوجی پھکائے انہاں وطنا جلے فوج سار جنگ شنگ ختم تھی گئی 72 والی جنگ میرے خیر پختون ہر گیا وطنا فوجی فوجی پھڑکائے نے لیکن ابا نا ٹاپ تے ابے ترائے فوجی پھڑکائے اچھا انہاں وطنا میجر ابے نے لیتی بندوق ہو تلو جڑے نا تساں ریٹھی ہو تے بندوق اس لکھو ہوندا بندوق نہ ہوندی کنڈ جی بنی ایس تو مشہور ہے سارے علاقے سارے سردار صاحب کو ایسا بندوق پائی وہ بندوق پہ چلدی چلدی جی سارے بند علاقے نا بند ہائی وہ ہائی لاہور اپنا فیکٹری اے نہیں ہوندی فیکٹری تارا دی انہاں جائی بایا اس بند تے گل پہنچی لاہور گیا تو لاہور اس فیکٹری ہلا دیتا بندوق ایسا بندوق اس نے ایسا بندوق بھائی اگلے کمرے تھی ویسے ایسا بندوق دیکھ کے وہ بھائی گل نکل نکلتی وہ بندہ ہائی فیکٹری مالک وہ کہیں ہندوستان رشتے دار گل پہنچتی پہنچتی ہندوستان پہنچ بھائی پاکستان ایک صوبیدار ہے میاں ڈبل ریٹائر اس کو پی ایسا بندوق سن کیڑا سن 72 چ یہ گل ہوں 95 دی گل ہے نہیں گل ہو گیا ہاں 95 دی گل ہے گل پہنچ پہنچ ہندوستان جی بندے آ گئے بھائی انہوں نے آخر بندوق گھنی بہت سونا کڑی والا جوان آ گیا میں ریٹھا بھائی بندوق جہاں گھنتا آئے نا بہت سونا جوان آئے حیاتی ہوئے جمع کر جمع میں مارا میں نے ابا گل سین دے ابا گل وہ بندے پہنچ گئے میں تو چھوڑ میں کہنا جمع بہن چو دیکھ تو گل سن بندوق دی گل سن وہ تھا نا گھوڑے پیلا جوان آیا گل پہنچتی پہنچتی بھائی ہندوستان وہ بندے آ گئے بندوق سارا سرمایا سردار گھنی بندوق ہوا ٹھیک بندوق گھنی لیکن باہر کٹسائیں جو مل ایسو سارے بندوق نا آم باہر کرانی کٹی انہیں ٹھیک سبدار سا مل سا مکتی مکاج پہلے بندوق لایا 72 کروڑ روپیہ پہلی دفعہ 72 کروڑ بھائی بندوق دی قیمت آئی کروڑا کوئی نہ دینا باہر کرانا کٹی72 کروڑ گل مکدی مکاج عرب تے پہنچ گئی عرب تے پورے ایک عرب تے بس سودا تھی گیا ایسا نہیں بندوق دا ایسا نہیں بندوق دا ویچی ہون تو دیکھ بنگلے کاراں کوٹیاں ہر شے اس ایسا نہیں بندوق دا کمایا ہوئی لالا سارا یہ وری کمال ہوندی جڑا بڑا وطن تے جان نہیں نہیں نا تے اس نو بڑا وڈا انعام ملدے ہوندے نے اس نے بندوق دے چھڑی تے بندوق دے چھڑی مارا غریب بندا تے کیڑو کما گفٹ دتا ہویا تیرے پیو کو بعد گفٹ لگے میں مارا کیڑو کما ہن بوک تے ننگا سی ₹198 ہسلے ہمارا